السلام علیکم۔ براہوئی معلوماتی ویڈیوز کہ ننا چینل ءِ سبسکرائب اور گھنٹی آ دوئے خلبو، ہرا پوسکنا ویڈیو بس نمے اسکا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ براہوئی قوم ءِ کنا طرفان السلام علیکم۔ اور خاص کر the video جوڑ کننگ ٹی it 5 اپریل نا حساب آ، اور 5 اپریل آ براہوئی کلچر ڈے۔ ای مچ آ براہوئی تان گزارش کیوہ کہ تینا کلچر ڈے نا تیاری ءِ کیر، 5 اپریل آ تینا کلچر ڈے ءِ منائفر، تاکہ دنیا ءِ نشان ایتر نن اسہ بھلو قوم اسے ان، داسہ پدی مننگ نا وخت افک۔ براہوئی بھاز سائیڈ آسو، بہرحال داسہ براہوئی تے مونی بروئی ءِ۔ ای اینو 23 مارچ آ خناٹ، اوٹی کل قوم تا انت بسکہ، صرف اسٹ دنا بتو، براہوئی تا بتو، جبکہ چاکر رند ئنا بسک، حالانکہ اونو تاریخ اس چاکر رند ئنا افک۔ ہرا حساب آ براہوئی تا تاریخ آکو، ہرا حساب آ قلات ءِ، قلات نا تو تاریخ دنیا ءِ خبر ءِ۔ بہرحال انت اسے کہ بتو، ہندا ننا براہوئی تا نکمائی نا وجہ آن تینے ایلو قوم تا پج ٹی ڈکھنگ ٹی ان۔ تو بہرحال ای براہوئی تان گزارش ءِ کیوہ کہ تینا پہچان ءِ کبو، ہرا جاگہ ہنارے تینے براہوئی پابو۔ انت اسے کہ ننا براہوئی پاننگ آن تو ایلو بندغ آتا اثر تمک، دا قوم اسے اسے الحمدللہ، حالانکہ نن براہوئیک بھاز ان، بہرحال گڑاس تینے تینا انت قبائلی حساب آ پاریرہ، پارہ، اور گڑاس تینے تینا بلوچ پارہ۔ تو ہمو کرے ننا مچا براہوئی تا پہچان گم ءِ۔ گڑاس تینے مینگل، محمد حسنی، قیازی، زہری، لہڑی پارہ۔ تو بندغ آک حیران مریرہ، دا انت ءُ؟ گڑاس تینے پارہ بلوچ۔ برائے مہربانی کل آن نما گزارش ءِ کہ 5 اپریل اسٹی ایلمی امن نا دے براہوئی تے کہ، تو کل اسٹ مبو، تینے براہوئی پابو۔ بھاز شکریہ کل ئنا نما۔ اللہ حافظ۔